فيست كلاسيك، ماشي كلاسيك بزاف، شغل جاي تيب توب كلاسيك. كيفاه تيب توب كلاسيك؟ الله ما على بالي. سامبل وشابة، شغل ماشي اكزاجيري. البنات واش رايكم في لا بروميير تونو؟ الوغ جلوبالمون لا تونو ما عجبتنيش. بون سي نوليو نهضروا على لي ديتاي، جابريسي لا فيست لو با لا فيست مي لو جيلي الى لير سامبا كوميم. خوفتني ميليسا، تهضر وتبلق عينيها، تقول لي حالفه فينا ولا غير خدعتني بهاد لا ريغارديا. وكاشيتو بهاد لو جين سامبل و بانتا شوفي افيك دي باسكيت بلونش سامبل. Le jean, il est simple, je le trouve joli quand même. Le jean foncé, pas mal, mais trop simple. Le jean, ça va, c'est simple, mais kiff qui m'a la première tenue, ça fait pas chic du tout. C'est trop décontracté. Le jean, هذا bon, même إذا عجبني خير من اللي قبله. Mais voilà, jean, genre, كنت حابه franchement في هذا لو تيم كنت حبيتهم يلبسوا دي بونتالون différents من jean. Faire des jeans, qu'il y ait des pantalons à pince, les pantalons droits, les pantalons 7/8, ou là une jupe, ou là une robe, ou